بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک؟ Welcome back my YouTube channel Bano Live Vlog. امید کرنی ہاں میرے سارے دوست ٹھیک ہوسن۔ الحمدللہ تہاݙی دعا نال میں وی ٹھیک ہاں۔ ایں نیک دعا دے نال اڄ دا کرنے آں ولاگ سٹارٹ۔ ویورز، تھوڑی اڄ طبیعت خراب تھی کھڑی ہے تے میں جیڑھا نا اڄ میں ویندی پئی آں کہ ڈاکٹر کولو، میں ویندی پئی آں ڈاکٹر کولو بوتل لواوݨی ہے خون پاݨی دی۔ تے خون دی کمی ٻہوں زیادہ تھی ڳئی ہے، جیندی وجہ کولو سوجن تھیندی پئی ہے جسم تے۔ تے میں بوتل لواوݨ ویندی پئی آں تے میں تھوڑا ہک ناشتہ بݨائی کھڑی آں تے ہک روٹی ہے تے چھولے ہن تے چاہ وی ہے۔ تے میں کہیا اڄ میں ویڈیو تھوڑی ہک پیندی پئی آں، کیونکہ میں تاں پہلے ویساں میڈم دا کم کریساں، کم کر کے سدھا ڈاکٹر کولو ویساں تے اتھوں میں تھیلی لواوݨی ہے خون پاݨی دی۔ تے اتھوں آنیاں آنیاں جے ٹائم لڳ ویسی ٻہوں سارا، میکوں 1، 2 وڄ ویندن، میکوں کم کریندیاں کریندیاں۔ ولا جیڑھا نا تھیلی کوئی گھنٹہ، 2 گھنٹے لڳ ویسن تے ولا لیٹ تھی ویساں۔ تے ویڈیو میں ہݨ بھیجیندی کھڑی آں ماہ رمضان دی وجہ کولو 4 وڄے، کیونکہ شام دی ویڈیو جیڑھی ہے نا ہر کوئی بزی ہوندے۔ مطلب کہ ماہ رمضان جو ہے روزے اچ کھاوݨ پکاوݨ اچ، تے ایں وجہ کولو تے 4 وڄے the time رکھی کھڑے ہیں۔ تے میں ناشتہ کر گھناں، میں کہ اپݨے ویوریں کوں ݙساں چا کہ اڄ میری جیڑھی ویڈیو ہے نا تھوڑی گھٹ وی ہوسی تے تھوڑی ہک پیندی پئی آں، تے طبیعت دے لحاظ نال تھوڑی طبیعت ہی خراب ہے، چکر وغیرہ آندے کھڑن تے ذہنی ٹینشن تاں تہاکوں پتہ ہے اونویں چھڑیندی نہیں انسان کوں۔ تے باقی مولا تہاکوں امان اچ رکھے۔ تے باقی ہک بھائی کمنٹ کیتی پئی ہئی کہ میکوں جیڑھا نا اپݨا نمبر ݙیو تے میں جیڑھا نا تہاکوں پیسے کجھ بھیج ݙیساں۔ اللہ تہاکوں بھیا دھرے ݙیوے، اللہ تہاکوں سلامت رکھے، اللہ تہاکوں ہر اوں چیز نال نوازے جیندے مسلمان حقدار ہیوے۔ تے میکوں کہیں دے 1 روپے دی ضرورت کائنی، اللہ تہاکوں دھرے ݙیوے تے میں ایویں دعائیں کریندی رہساں۔ تے میکوں صرف روزہ رکھیا کرو، نماز پڑھی کرو، میرے واسطے دعا کیتی کرو کہ اللہ پاک میکوں سوہݨی صحت ݙیوے تے میں اپݨے چار پنج ٻال سنبھال سڳاں۔ تے باقی میکوں کہیں دے 1 روپے دی ضرورت کائنی، بس ایہا سپورٹ ہے پئی، تساں میکوں سپورٹ کیتی کرو، ویڈیو شیئر کیتی کرو تے اچھے اچھے کمنٹس کیتے کرو کہ تہاݙے کمنٹس نال میری حوصلہ افزائی تھی ویندی ہے۔ تے بس اڄ دا اتھائیں ولاگ اینڈ کرینے ہیں۔ میں تکھے تکھے ناشتہ کراں تے بھڄݨ آلی کراں، کیونکہ ہݨ ٹائم 10 تھیندے پئن تے چنڳا بھلا ٹائم تھیا پئے۔ تے جیڑھی او چینل دی ڳالھ کیتی ہاسے، او میں سویرے ڳالھ کریساں۔ او چینل دے بارے چ کافی زیادہ دوست کمنٹ کیتی پئن کہ چینل ݙوجھا بݨا گھن۔ او میں ول تہاکوں سویرے اوندے بارے ݙسیساں کہ میں کیا سوچی کھڑی ہاں، کیا نہیں سوچی کھڑی۔ تے کہ باقی مولا تہاکوں امان اچ رکھے، آمین ثم آمین۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو، ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔ تے میں ہک ڳالھ بھل ڳئی ہاں ݙسݨ تہاکوں کہ ویورز، میری ہک دوست ہے پئی تے اتھاں افطاری کرݨ ونڄݨی آ۔ اگر میری طبیعت صحیح ہوئی یا میں وقتی ول آئی، اتھوں 4 وڄے دوران ول آئی تاں میں ویساں تے تہاکوں مکمل وزٹ ݙکھیساں اتھاں دا۔ تے او بڑے مطلب کہ منتاں کر کے ڳئی ہے کہ بانو شہزادی توں آویں۔ تے میری طبیعت صحیح ہوئی تاں میں ویساں، سارا وزٹ کریساں، سویرے ویڈیو میں او سٹیساں۔ تے اڄ اے چھوٹی ہک ویڈیو ہے پئی، میں تھوڑے گھٹ منٹ دی بݨیندی پئی ہاں، کیونکہ نہ میرے کول آواز نکلدے تے نہ میں الا سڳدی ہاں۔ تے مولا تہاکوں سلامت رکھے، خوش رہو، آباد رہو۔